زهر زندگي آ. هالار خان، وقت کان پهريان توهان جو هتي اچڻ مون کي شڪ ۾ مبتلا ٿو ڪري. جڏهن ته مون تو ڏي هتي اچڻ لاء ڪو نياپو به ناهي موڪليو. رئيس غفار خان، مان هتي پنهنجي صفائي پيش ڪرڻ نه آيو آهيان. توهان جي ڳوٺ جي هئڻ جي ناتي مون مٿان فرض ٿئي ٿو ته مان ڪمال خان جي خير خيريت معلوم ڪيان. انهيء ڪري آيس ۽ توهان غلط مطلب ڪڍيو آهي. مون ڪو به غلط مقصد ناهي ڪڍيو هالار خان. هينئر منهنجي دل تي ڌڪ لڳل آ. هاڻي رڳو اهو سوچ ته مان ٻين کي انصاف ڏيارڻ لاء پنهنجي جگر جي ٽڪري پنهنجي ڀاء کي به بخش ناهي ڪيو ته پنهنجي ڀاء کي انصاف ڏيارڻ لاء مان ڪهڙي حد تائين وڃي سگهان ٿو. رز غفار خان، مان ته ڇا پر تر جي سڀني ماڻهن کي توهان جي انصاف جي مٿان ڀروسو آهي. ٻي ڳالهه ته جيڪو توهان جي ڀاء سان حادثو پيش آيو آهي نه غفار خان، مون کي دلي طور تي ڏک پهتو آهي. پر ان حادثي مان مان خوفزده نه آهيان، اهو انهيء ڪري غفار خان جو منهنجا هٿ صاف آهن ۽ ان حادثي ۾ مان ملوث نه آهيان. مان خدا کان دعا گهرندس ته ان واقعي ۾ تنهنجا هٿ نه هجن، ڇو ته مان اهي هٿ ئي ڪپي ڇڏيندس. جن منهنجي ڀاء کي موت جي بستر تي سمهاريو آ. غفار خان، هن وقت مون کي پوري پڪ آ ته شڪ جو مرڪز توهان جي سامهون مان بڻيل آ، پر پوء به مون کي توهان جي انصاف جي مٿان پورو پورو ڀروسو آهي. مون کي يقين آهي ته توهان مڪمل ثبوتن کان سواء ڪو به قدم نه کڻندؤ. جيڪڏهن مان ڪتن جي ڏنل ثبوتن آهر قدم کڻان ها نه ته هالار خان ائين تون منهنجي سامهون نه بيٺل هجين ها. هتي تون ابتو ٽنگيل هجين ها. پر اهو قدم غفار خان جي اصولن جي خلاف هيو. تنهن ڪري في الحال توهان وڃي سڪون سان سمهي رهو. مان تڪڙ ۽ جذبات ۾ ڪو به قدم کڻڻ وارو ناهيان. جيستائين منهنجي ڀاء ڪمال خان کي هوش نٿو اچي ۽ جنهن ڏي به اشارو ڪيائين ان کي غفار خان جي قهر کان ڪير به بچائي نه سگهندو. رئيس غفار خان بغير ثبوتن جي وقت کان پهرين ڪنهن کي ڌمڪائڻ توهان کي سونهين نه ٿو. مڃان ٿو توهان جي دل جي مٿان وار ٿيل آ پوء به توهان انصاف جو دامن ڪڏهن به ڪونه ڇڏيندؤ. هالار خان جي ڳالهين مان توهان ڪهڙو اندازو لڳايو آ؟ ڪٿي ان هالار جا هٿ ته ڪونهن؟ بنا ثبوتن جي ڪنهن جي به مٿان آڱر کڻڻ اهو غلط آ. رڳو تون ڪمال خان کي هوش ۾ اچڻ ڏي. پوء اها سموري حقيقت پاڻهي ڄاڻي سامهون اچي ويندي. وڃي ڪاڏي ٿو؟ سنگت ڪونه رکندين مون سان؟ تو ڀلا اسان سنگت ڪير رکندو؟ آهي ڪوئي ڳوٺ ۾ جنهن کي پادر کائڻ جو شوق هجي؟ اها ته مون کان غلطي ٿي وئي جو توکي سنگت جو چئي ويٺس. جي اها خبر هجي ها تون مون کي ايترو بڇڙو ڪريندين ته مان مذاق ئي نه ڪيان ها توسان. ڇا؟ تو اهو مذاق ڪيو؟ باقي ڇا تو اهو سچ سمجهيو؟ تون ايڏي سهڻي آن ڪا جو هر ڇوڪرو تو مٿان فدا ٿيندو. تو جهڙي جنڙي کان ته خدا معافي ڏي. ڇا چيئي؟ مان جنڙي آهيان؟ ڏس پٺاڻي، مان تنهنجي ڀائرن کان ٻيهر پادر کائڻ نٿو چاهيان. جيڪڏهن تنهنجي ڀائرن مون کي ڳالهائيندي توسان ڏٺو ته پٺي تان کل لاهي ڇڏيندا. منهنجا ڀائر ايڏا شڪي مزاج ناهن جو مون کي ڪنهن سان ڳالهائيندي ڏسن ۽ مون تي شڪ ڪن. جيسيتائين مان انهن کي ڪونه ٻڌائيندم نه ته هو مون کان اهو به ڪونه پڇا ڪندا ته مان فلاڻي سان ڇو بيٺي هيم. ۽ هن سان ڇا پئي ٿو ڳالهايو، سمجهي وئين نه؟ پادر کارائي هاڻي وتي ٿي پاسا وٺندي، ڀڄ پري. مون کي توهان پهرين اهو ته ٻڌايو، ڪمال خان ۽ توهان جهيڙي کان پهرين ڇا تي منهن ماري پئي ڪئي؟ اهو ڪڏهن جو واقعو آهي؟ ٻه ڏينهن پهريان جو. ڇا تون اسان کي ڦاسائڻ ٿو چاهين؟ تنهنجي چوڻ جو مقصد اهو آ ته ڪمال خان کي اسان موت جي منهن ۾ موڪليو آ، ائين نه؟ اڙي هن جهيڙي جي باري ۾ مون ڳالهايو ئي ناهي. اجايو هوش مان ڇو ٿو نڪرين؟ ڪجهه هوش ڪر. مون کي ته ياد ناهي ته اسان ڪمال خان سان ڪڏهن منهن ماري ڪئي هجي. اسان ته توهان کي پنهنجي اکين سان ڏٺو، شايد توهان جي نظر اسان تي نه پئي هجي. هيبت، لقمان ڪوڙ پيو ڳالهائي. هن جي ڳلن تي اڃا تائين ڪمال خان جي چماٽن جا نشان آهن. تنهنجي حيثيت ڇا آهي مون اڳيان؟ ڪمال خان! اڃا به هي نٿو مڃي ته ڪمال خان سان اسان جي منهن ماري ٿي ئي ناهي. کڻي جو اسان جي منهن ماري ڪمال خان سان ٿي هجي پر هن جهيڙي ۾ ڪير آ ۽ ڪنهن ڪمال خان کي اسپتال ڀيڙو ڪيو آ اهو ته سڀني جي سامهون ظاهر آهي. جيڪڏهن رئيس وڏو خاموش آهي نه اهو صرف ۽ صرف ڪمال خان جي هوش ۾ اچڻ جي انتظار ۾ آهي. ان کان پوء ڪير ٽنگيل هوندا اهو ته راڄ ڏسندو راڄ. هيء چال ڪنهن کيڏي آ؟ پر ڪير مون کي ڦاسائڻ ٿو چاهي، ان جي خبر ته تمام جلد پئجي ويندي. اها توهان جي ڀل آ ته منهنجي مٿان الزام لڳندو. هي منهنجا هٿ بلڪل صاف آهن. جيڪڏهن منهنجا هٿ ان جهيڙي ۾ رڱيل هجن ها نه ته پوء مان ڪانئرن وانگر پاڻ کي لڪايان نه ها ۽ سيني تي او هيئن هيئن سينو ٺوڪي سڀني کي ٻڌايان ها ته ڪمال خان کي مون مار ڏني آ مون. ڇو ته توهان کي چڱي طرح خبر آ هالار جي سٽ ڦڏي تي مڙس چٽ. هلي آ هيبت. ادا لقمان اک جي پڪائي نه ٿو ڇڏي باقي اٿس سر جي. قربان سر جي ڇو نه هوندس لڳل. جيڪڏهن جهيڙو هن ڪيو آ ته پوء غفار خان هن کي تورائي ڇڏيندو. هن ته پنهنجي ڀاء کي ئي ڪونه ڇڏيو. هن کي ته ابتو ٽنگيندو، ابتو ٽنگيندو. سمجهائي ڇڏيو پنهنجي ڇوري کي. مان هاڻي اهو ڪڏهن به برداشت ڪونه ڪندس. ڳوٺ جون ڇوريون گهرائي منهنجي گهر ويٺي بيعزتي ٿي ڪرائي. بابا اتي ڇو تون خاموش آهان؟ ٻڌاء نه مون کي. سمجهاء نه پنهنجي سڪيلڌي ڌيء کي ته ڳوٺ جون ڇوڪريون گهرائي لاليء کي گهٽ وڌ ٿي ڳالهرائي. ادا مون ڪجهه به ناهي ڪيو. پٺاڻي جي ته توهان کي خبر آهي. ڳوٺ جا ڇورا به هن سان ڳالهائڻ کان لهرائيندا آهن. هاڻي ڀاڄائي جو ان تي ٽوڪون ڪندي ته ڇا هوء هن کي ڇڏي ڏيندي؟ مون کي ڀل ابتي ڪاتي سڪو ئي ڇڏي. اهڙي ڳوٺ جي ڇوڪرين کي گهر اچڻ ڇو ٿي ڏئي؟ منهنجي گهر ۾ آئي هئي، منهنجي مرضي آهي ۽ ها منهنجيون ساهيڙيون هن گهر ۾ اينديون رهنديون، ڏسان ٿي ته ڪير ٿو روڪي انهن کي. تنهنجو گهر نه، پڻهين علڻ ۽ ماڙهي سڪينه جو گهر آ. ڇا چي اڙي مور ٿو ٺهين ڇورا مور ٿو ٺهين اڙي اها ڳالهه ڪندي ٻڍي نٿو مرين. خبر ئي نٿي پئي ان ڇوري جي اسان سان الائي ڪهڙي دشمني آ. اها جو ممڙي سڄو ڏينهن ويٺي ڪن ڀري ٿي امان ته پوء هوش ۾ ڪٿان رهندو؟ مان چوانء ٿي مون سان وات نه هڻ. نه ته ڇا ڪندينء؟ بابا روڪ پنهنجي سڪي لڌي ڌيء کي روڪ نه ته سومهڻيء مهل پادر کائي ويهندي. واهه پوء ته سائين وڏو ثواب جو ڪم ڪندين تون. ڇوري پنهنجي قيامت ڪاري ڪري ڇڏي آ. هن کي ڇا جي گناهن ثوابن جي خبر. سچ ٿي چئي سڪينه. جهڙو نه هن چنڊي اسان کي رت جا ڳوڙها وهاريا آهن. نه ڪندو ته هن جو اولاد به هن کي ائين ئي رسوا ۽ تنگ ڪندو. پٽيو، جهول کڻي پٽيو. ڏاڍو پٽ جو خوف اٿس. بابا، اما، تان هٿ هٿ ۾ ڏيو. ڪيئن؟ او بابا ائين ائين. اڇا ائين. او ائين. اما، پڪڙي ڇڏياسين. ها ها اما، هاڻي ڇا ڪبو؟ بابا، تون پنهنجو هٿ اما جي چيلهه تي رک ۽ اما، تون پنهنجو هٿ بابا جي چيلهه تي رک. نه نه اما، مون کي شرم ٿو اچي. بلي اما، هاڻي تون ننڍڙي ڪنوار ٿي وئي آن جو توکي شرم ٿي اچي. اي ڇوري، خوار ڪندينء ڇا؟ اسان جا فوٽو ڪڍي پوري ڳوٺ کي ڏيکاريندينء ڇا؟ اما، تون پنهنجي گهوٽ سان ئي، ٻئي سان ناهين جو خوار ٿيندينء. بس ڪر ڇوري، عقل ڪر ڪجهه. ڇوڪري ڪانه ڇڏينديئي، جيئن چوئي ٿي ڪري جان ڇڏاء. اما، ڇا ڪرڻو آ؟ بابا، هڪڙو هٿ اما کي هٿ ۾ ڏي، ٻيو هٿ چيلهه ۾ رک ۽ مون کي ڊانس ڪري ڏيکار جيئن فلمن ۾ ڪندا آهن. معنيٰ ته مان هيرو آهيان. هل، هي مهانڊو ڪو هيري ٿيڻ جو آهي جو هيرو ٿيندو. نه اما، هي هيرو ناهي، تون هيروئن آهين. هاڻي ٻئي نچو ته مان موبائل ۾ ڀريان پوء توهان کي ڏيکاريان ٿي. ٺيڪ آ اما، ٺيڪ آ. وڻي ڪونه ٿو، ڏند ٿو ڪڍي. هن ڇوريء مجبور ڪيو آ، تڏهن ٿي توسان ڊانس ڪيان. اما، ڪجهه ته قدر ڪر، مڙس اٿئي. مڙس اٿئي. خبر نٿي پوي ته ڪمال خان جو اهو حال ڪنهن ڪيو آ. وڏي ڳالهه آهي، جڏهن ڪتا وڃي هالار جي اوطاق تي بيٺا، پوء هاڻي رئيس کي ڪنهن تي شڪ آ؟ ڀائي جيستائين ڪمال خان اک نه کوليندو ۽ بيان نه ٿو ڏئي، تيسيتائين رئيس وڏو ڪنهن جي خلاف به قدم ڪونه کڻندو. بابا، ادا منهنجي موبائل ته ڪونه وٺي آيو. توبهه آهي توبهه، ذرو شرم ڪونهي، چوڌاري ٻائيتال لڳل هجي پر هن کي موبائل کپي، اڃا چون ٿا ته ٻائي جيڪا آهي سا ٻائيتال ڪندي آ. اما، اهو ٻائيتال مون ته ناهي ٻاريو، جو تون مون کي ٿي چوين. سڀاڻي تون مون کي ياد ڪرائجانء، مان تنهنجي ڀاء عباس کي موڪليندس. ٺيڪ آ بابا، مان توهان کي ياد ڏياريندم، پر اهو نه چئجو ته ٻئي ڏينهن. هت ڏس، هت ڏس ڇوري، موبائل لاء صفا ماندي لڳي پئي آ. ٻائي، شانيء جون ڳوٺ جون سڀ ساهيڙيون موبائل کنيون ٿيون وتن، پوء هن کي آرام ڪاڏانهن ايندو؟ سچ بابا، ميران کي ته پهريون ئي موبائل هئي، پر هاڻي پٺاڻي به وٺي آئي آ، هاڻي هڪڙي مان ئي رهيل آن. تون، ميران ۽ پٺاڻي اچي خوار ٿيون آهيو. مون کي ٻڌاء ٻئي ڪنهن وٽ آهي موبائل؟ امان، سڀني وٽ موبائل آهي، کڻي جو ظاهر نٿيون ڪن، پر لڪ ۾ اٿن. هوندو، هوندو موبائل سڀني کي پٽ، توکي صبح موبائل ملي ويندو. سڀاڻي ڇو؟ اڄ اٿي تڪڙو ٿي وڃ وٺي ڏينس، مري نه پوي. ڇا ٿا سمجهو ته ڪمال خان کي هوش ڪڏهن ايندو؟ رخسار بيگم ڪجهه به چئي نٿو سگهجي. اها به خبر نٿي پئي ته ڪمال کي مارڻ جي ڪنهن ڪوشش ڪئي. پر منهنجي هڪ ڳالهه ٻڌي ڇڏ، جيڪڏهن منهنجي ڀاء کي ڪجهه ٿي ويو نه ته زنده رهي مان به ڪونه سگهندس. مون ڪمال کي ڀاء ڪري نه پر اولاد ڪري پاليو آ. مان سمجهان ٿو ته ڪمال کان غلطي ٿي وئي آ، پر اهو ڪهڙو انسان آ جنهن کان غلطي ناهي ٿي. ان جي باوجود به مون پنهنجي ڀاء کي سخت کان سخت سزا ڏني. اهو درد اڃا هن دل مان ختم ئي ناهي ٿيو ته وري انهن ظالمن منهنجي ڀاء کي موت جي بستري تي سمهاري ڇڏيو. غفار، جيڪڏهن تون ائين ڀري پوندين ته سوچ منهنجو ڇا ٿيندو؟ اسان جي ڪمال خان کي ڪجهه به ڪونه ٿيندو. تون ڏسندين ته تمام جلد ڪمال خان اسان جي وچ ۾ هوندو. رخسار بيگم، تون رڳو دعا ڪر ته ادا ڪمال کي هوش اچي ۽ هو ان ظالم جو نالو ٻڌائي جنهن مون کي موت جي بستر تي سمهاريو آ. جيڪڏهن مون جي پوري جسم جو رت نچوڙي نه ڪڍيو ته مان غفار خان سڏائڻ ڇڏي ڏيندس. سڀاڻي ڪو ساسي ڪوئي ڪمال خان جي سر جو خير ڪڍو. خدا ڪندو ته ڪمال خان جلد ٺيڪ ٿي پنهنجي گهر واپس ايندو. چڱو ٿيو جو ياد ڏياري. مان ته پريشانين ۾ اهو به وساري ويٺو هوس. پر سڀاڻي سويل اٿي پهريان اهو ڪم ڪندس. ڇو ڀلا چانهه ۾ دير ڪئي اٿو؟ ملي ٿي ملي ٿي ٺهي وئي. ڏي چانهه پڻهين کي ته ڏئي اچي. ها مان. ڏئي اچي صبا. ڀاء کي به ڏي. بابا، ادا کي چئو نه هاڻي شهر وڃڻ جي تياري ڪري. عباس پٽ، ڪيئن به ڪري اڄ منهنجي جان ڇڏاء، نه ته هيء ڇوڪري مون کي گهر ۾ سڪون سان ويهڻ ڪونه ڏيندي. بابا، تون ئي ٻڌاء، مان گهڻن ڏينهن کان آسرو پئي ڪندي اچان. خبر آ مون کي توسان وڏو ناحق آ. اما، تون پاڻ ڏسين ٿي، هڪ نه ٻيو مسئلو ڇڏي ئي ڪونه ٿو. بابا، ادي چئي ٿي ڀل ڳوٺ ۾ ڪرفيو لڳل هجي، شهر وڃي مون کي موبائل وٺي ڏيو. ادا، تون به سڄو ڏينهن گهٽين ۾ وتي ٿو ٽنگون هڻندو. جيترو پنڌ تون گهٽين ۾ ڪندو آهين نه، جيڪڏهن اوترو پنڌ تون شهر ۾ ڪرين نه ته پنج ڇهه چڪر تون شهر مان چڪر هڻي اچين. مان گهٽين ۾ ٽنگون هڻان يا زمينون گهمان، ان ۾ تنهنجو ڇا؟ منهنجو ڪجهه به نه ويو. مون کي اڄ هر حال ۾ موبائل کپي. مان تنهنجو ٻيو ڪو بهانو نه هلڻ ڏيندس. خدن، مون توکي پهرين ئي چيو هو نه ته ڇوري کي موبائل جو آسرو تون ڏي ئي نه. اما، خدا کي من، مان مسي مسي بابا کي راضي ڪيو آ، تون وري بابا جا ڪن پئي ڀرين. اما شاني، مان هاڻي ڪونه ڦرندس. موبائل جا پئسا تنهنجي ڀاء کي مان ڏئي ڇڏيا آهن. هاڻي ان جو مٿو کاء. ادا کي امان روڪي ڇڏيو الائي ڇا، وتي ٿو نٽائيندو. آئون ڇو روڪينديمانس، ويٺو اٿئي سامهون، ڌڪا ڏئي ڪڍيس. ڀلي هاڻي ڀوليون ٿيون اٺن جا ڪنڌ ڪڇن. يار مون کي ته بابو صفا هيرو ٿو لڳي هيرو. ادا ها بابو مون کي ٺپ ڪونه وڻيئي. جائي. قرآن باقي سهي اما هاء هاء اما the Sindhi فلمن جي هيروئن ٿي لڳي ڀلا اما کي ڏياريون چانس وڃي سنڌي فلمن ۾ ڪم ڪري. ابا مون ته پهرين ئي چيو ان ڇوريء کي. فلمن ۾ وڃڻ جو. نه ڇورا مون روڪيو هو پٺاڻيء کي ته نه ڀرجان اسان کي هروڀرو خوار ڪندي. اما اڃا ته مان اڌا وارن کي ڏيکاري آ پر صبح جو مان انهي فلم کي وٽ سٽ تي رکندم. اهو واٽس اپ ڇا آهي؟ بابا وٽ سٽ وٽ سٽ. او ادي وٺ سٽ نه واٽس اپ واٽس اپ. وٺ سٽ اها وري ڪهڙي بلا آهي. اما جڏهن مان اها فلم وٽ سٽ تي رکندس. وري وٺ سٽ نه واٽس اپ. اهو اهو ادا پوء منهنجي سڀ ساهيڙيون ڏسنديون. امان جو ڊرامو. ائي نه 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 اها ٿاڦ نه ڪجان ڇوري متان ڪرين سڄي ڳوٺ ۾ خوار. او منهنجي مٺڙي امان تون ته پنهنجي گهوٽ سان آهين نه پوء ان ۾ خواري جي ڪهڙي ڳالهه آ ها. ڇورا ماڻهو ڇا چوندا خيري ۽ سانوڻ کي گهر ۾ ڪو ڪم ئي ناهي گهر ۾ هٿ هٿ ۾ ڏئي نچندا ٿا رهن سانوڻ اڇي ڏاڙهي ۾ اچي خوار ٿيو آ. بابا وڙهين ڇو ٿو مذاق ٿي ڪيان ڪو نه ٿي رکان. ڪونه ٿي رکين. توکي اهو رکڻو پوندو. ادي تون انهي واٽ پٽ تي رکي ڇڏجانء، جيئن تنهنجي ساهيڙن کي به خبر پوي ته اسان جي گهر ۾ به طوطو ويرا رهن ٿا. ائي ڇوري نه نه، متان انهن جي چوڻ تي لڳي ڪرين خوار اسان کي، پوء اها موبائل ڀڃي ڇڏينديمانء. اوئي ادا ڪنوار ڪاوڙجي پئي ادا ڪنوار ڪاوڙجي پئي. ادا اما دل ۾ خوش ٿئي ته مان مشهور ٿيان، مڙئي اک جي پڪائي نٿي ڇڏي. جي خوش آهي ته پوء رک ڀلا اسان کي به ماڻهو ڏسن. بس هاڻي بس، اڳ ئي ڇوريء جو مٿو خراب آهي، وري تون دماغ ڪريس خراب. نه ڇوري نه ڪجانء ائين. ڪاوڙجي وئي اٿئي. لقمان. جي دادا. زمين تي وڃو ٿا نه؟ ها. انهي هالار تي ته نظر رکو. اسان جو ڪهڙو ڪم وڃي؟ بس هاڻي بس، ٺهيو. تون اچي وچ ۾ هروڀرو ٽنگ اٽڪائيندي آن. ڪنهن مهل موچڙا کائيندين. انهي ڳالهه تان اديء به پادر کاڌا. مون هن کي گهڻو سمجهايو آهي ته ٻاهرين ڳالهين تي ڪن نه ڏيو. پر ادا، اهي مڙن ئي نه ٿيون. اسان به ان گهر جا ڀاتي آهيون. ڪوئي قيد ڪاٽڻ نه آيا آهيون، جو هر حڪم توهان جو مڃون. ٻڌ ادا، هاڻ تون ئي ٻڌاء، هن ڳالهه تي اسان جو دماغ خراب ٿيندو يا نه؟ ڇڏيو انهي کي. منهنجي ڳالهه غور سان ٻڌو. رئيس ڪمال خان کي رات هوش اچي ويو آ. دير سان رئيس غفار خان فون ڪئي ته هالار خان جي مٿان نظر توهان رکو. رئيس ڪمال خان جي هوش ۾ اچڻ کان پوء ائين نه ٿئي ته هالار خان جوئي ڇڏي هليو وڃي. ڀلي جو هالار اسان جو دشمن آ. پر يار ڀڄڻ وارن مان نه ٿئي. اها شاهدي خدا ڪرڻ ڏبي. لقمان، موت جيڪو آ نه، چڱن ڀلن جون وايون بتال ڪري ڇڏيندو آ. جيڪڏهن ڪمال هوش ۾ اچي وڃي ٿو ۽ هالار جي مٿان بيهجي ٿو وڃي ته پوء رئيس غفار خان جي قهر کان هالار کي ڪير بچائيندو؟ ۽ اهو ئي خوف هالار کي هتان ڀڄڻ تي مجبور ڪندو. ٺيڪ آ ادا، جيڪڏهن تون زور ڀرين ٿو، اسان هالار جي مٿان نظر رکنداسين. پر هڪڙو خيال رکجو لقمان، هالار کي هرگز اهو شڪ نه ٿئي ته توهان جون نظرون انهي جي مٿان آهن. بي فڪر ٿي ادا، هالار کي شڪ ڪرڻ جو موقعو ئي نه ڏينداسون. لقمان، ٿي سگهي مان رئيس وڏي سان رات گڏجي ڪري ڪمال خان جي طبيعت پڇڻ وڃان. دير ٿي وڃي ته توهان سڀ پريشان نه ٿجو، مان دير ۾ دير موٽي ايندس. ٺيڪ آ ادا، الله ڀلائي ڪندو. ڀاڄائي! جي. ادي ڪلثوم کي چئجانء ته ماني سوير کڻي اچي، رات نه ڪري اچي، بک ٿا مري وڃون. ۽ ها ڳالهه ٻڌ، هي ڊيلي ڊيلي پٽاٽا نه ڪري گوشت مڇي به اسان کي کارايو. ماري ڇڏيو اٿو اسان کي پٽاٽا کارائي کارائي. اسان سدائين درياء جيان چاڙهه ۾ تون سڙندو رهه پنهنجي ساڙ ۾ اسان سدائين درياء جيان. ابا مان وڃان ٿي هاڻي ڪم تي پڻهين به گهر ۾ ڪونهي ڪو تون جيڪڏهن هروڀرو لاليء سان وات هنيو نه پوء ڀاڻي اچي توکي ڪٽيندو پوء ڇڏائڻ وارو به ڪوئي ڪونه هوندو. تو واري اها ڇوري نه ماٺ رهي ڦاٽي مري. هاڻ تون ئي ٻڌاء امان، جيڪڏهن ڀاڄائي ائين ئي چونگون ڏيندي رهندي ته پوء مان ماٺ ڪري ڪيئن ويهندس؟ مان توکي چونگون ڏيان يا نه ڏيان، تو هتي گهر ۾ ڌمچر مچائڻ لاء ڪنهن ٻي ڇوري کي گهرايو آهي نه ته پوء. هم، پوء ڇا ڪندينء؟ ها، ٻڌاء، گهرايان پٺاڻي کي؟ هم؟ امان، توکي مان ڇا چيو، پوء به ڪونه ٿي مڙين؟ سدائين انهي وات تي ته پنهنجي ڀاء جا پادر کاڌا اٿس، پوء وري تون ۽ چاچا مون مٿان ڏوهه ڏيندا آهيو ته لالي جي چوڻ تي اسان جو ڇورو غلام پنهنجي هوش ۾ ئي نٿو رهي ۽ پنهنجي معصوم ڀيڻ کي پيو ڪٽيندو آهي، سمورا الزام مون مٿان پيا لڳندا آهن. چاچي، تو ڀلا ڪڏهن اهو چيو آهي ته منهنجي ڇوري پنهنجي وات تي پادر کاڌا آهن؟ امان، نه مان توسان منهن ڏئي سگهندم نه لاليء سان. هاڻي مان وڃان ٿي ڪم تي، واپس اچان ته مون کي روئي دانهن نه ڏجانء. امان مان ته دانهن ڪونه ڏيندس، مان ته فون ڪري گهرايان ٿي پٺاڻيء کي ۽ پوء ٿينديون ان سان ڊگهيون ڪچهريون ۽ پوء شام جو ماڻهو ڏيندا پنهنجي مڙسن کي دانهون. ڇوري، پٺاڻيء تي پير رکيو آ نه ته پوء جيئن سمجهين ٿي. منهنجي ته توکي خبر آهي نه. هالار ڪمال کي تو ئي ماريو آهي نه؟ نه ڪمال کي مون ته ڪونه ماريو آ. ڪمال جيئرو آ. مون ڪٿي ماريو آ ڪمال کي؟ منهنجو مقصد ته ان سان جهيڙو تو ئي ڪيو آ نه؟ ان جهيڙي متعلق تون ڇو ٿي پڇين؟ ائين ئي پڇا ڪيم، ان ۾ ڪهڙو ڏوهه؟ جيڪڏهن توکي مون سان ڪنهن ڳالهائيندي ڏٺو نه، خبر اٿئي ڇا سمجهندا؟ جڏهن منهنجي دل ۾ ڪا به کوٽ ناهي، پوء ماڻهو غلط ڇو سمجهندا؟ ڳالهه ٻڌ، ماڻهو نوڙيء مان نانگ ٺاهي ڇڏيندا آهن، ان ڪري واٽ ويندي ڪنهن مرد سان نه ڳالهائيندي ڪر، نه ته مفت ۾ بدنام ٿي ويندينء. بدنامي جو ڀؤ انهن کي هوندو آهي، جن جو ڪردار صحيح نه هجي. منهنجو ڪم هو توکي سمجهائڻ. جي نٿي سمجهين تنهنجي مرضي، باقي جيڪڏهن ائين هر ڪنهن مرد سان واٽ ويندي ڳالهائيندينء نه ته پوء توکي بدنام ٿيڻ کان ڪير به بچائي نٿو سگهي. ڇا مان توکي اها ڇوڪري ٿي لڳان جيڪا واٽ ويندي هر مرد سان ڳالهائيندي آهي؟ ڏس ڪلثوم، کڻي جو تنهنجي دل صاف آ پر تون پنهنجي ڀائرن جي طبيعت کان چڱي طرح واقف آهين. هو ڪهڙي طبيعت جا آهن؟ جيڪڏهن انهن جي نظر هن وقت اسان ٻنهي تي پئي، مون کي ته ڪجهه به نه ڪري سگهندا، باقي تنهنجا عضوا ڀڃي ڇڏيندئي. ان ڪري چوانء ٿو مهلائتو هلڻ جي ڪر، وڃي پنهنجي ڀائرن کي ماني کاراء. ويچارا بک تي هوندا. ڀلي هجن منهنجا ڀائر بک تي، انهن کي ماني مان کارائيندم، تون نه. هن! وڏو آيو آهي چڱائيء جو ڏس ڏيڻ وارو. هن چريء کي ڇا ٿي ويو آهي؟ مون ڇا چيو، هي چئي ڇا ٿي؟ چڱائي جو زمانو ئي نه آهي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.